مرشد دا خانا کعبا او در مرشد دا خانا کعبا اے حج ضروری کریے اس کے بعد ظفر علی خان قوال وہ بالکل تیار رہے ظفر علی خان قوال وہ تیار رہے تیار رہے بھائی یار میرے پیچھے میں سردار رکھنا بھائی میرے بھائی ہڈی تھوڑی پیچھے شرافت دی آن بن دے علی دا دشمن خدا دا دشمن خدا دا دشمن شیطان بن دے علی علی جسم تے باد نکتا حضور لفظ بائی باد باد مانس علی جسم تے باد نکتا پھیلے قرآن بن دے چلے گا نہ کوئی اور ہی نا علی کو تسلیم کر وسیلہ کیوں علی بنے گا زمانے Oh,
ਗਏ ਸਤਿ ਜੀ ਦਾ ਹਜ਼ੂਰ ਦੇ ਫਰਮਾਇਸ਼ ਸ਼ਕਾਲ ਜੀ ਬਾਬਾ ਜੀ